سب تو پہلے میں اس خیال دی مبارک بات پیش کراں گا سکلین صاحب اور انہوں نے جنہیں بھی احباب نے اتنے آئے کہ جڑا انہوں نے اس خوشی دے موقع تے سائیاں پاکاں دا ذکر دی ہے محفل سجائی ہے. میں بہت مشکور ہاں انہوں دا اور انہوں دے ویراں دا اور تہاڈا. میں کلام شروع کرن تو پہلے خاص طور سے کیونکہ یہ جڑے لمحے نے نا یہ مولا علی لجپال دے جشن دے جی, جی تو میں لجپال کریم جناب علی علیہ السلام دی بارگاہ دے وچ دو تین شعر پیش کراں گا تاکہ اسی اپنی محفل نو مکمل کر لیے. اس تو بعد انشاءاللہ ہیر وارث شاہ جڑی خاص طور سے میرے دوست امریکہ چ رہن والے سارے وہ کہندے نے جی اسی رات نو تہاڈی ہیر سن کے سوئی گئے. تو میں کہا جی وہ میری نہیں وارث شاہ دی ہیر ہے جی, یہ چنگ والی نہیں ہے گی, یہ اللہ دا ایک فقیر درویش ولی ہے سید وارث شاہ, وہ دی ہیر ہے. وہ بھی سناواں گے میاں صاحب دا کلام بھی تہاڈے سامنے پیش کراں گے. تو سب تو پہلے لجپال دا ذکر کریے, دو شعر انہاں دی آمد دے اور ایک شعر انہاں دی توصیف دا پڑھ کے تے میں اج دی محفل دا باقاعدہ عرفانہ کلام دی محفل دا آغاز کراں گا. دوستان عزیز ایک دو گلاں میں محفل شروع کرن تو پہلے ضرور کرنا کہ تین ہستیاں دا قصور نہیں ہوندا. بولو کنیاں دا؟ تین ہستیاں. پریشان ہو کے نہیں بہنا, یہ درویش دی محفل ہے. تین ہستیاں دا قصور نہیں ہوندا, ایک مرشد دا, ایک ماں باپ دا, ایک رب دا. ایک ایسا نقطہ ہے جہدے چ پوری کائنات بند ہے. جن نے اس نقطے نو سمجھ لیا کہ تین ہستیاں دا قصور نہیں ہوندا, مرشد دا, ماں باپ دا, رب دا, اونوں پھر اگلا نقطہ سمجھ آوے گا کہ تین ہستیاں غریب نہیں ہوندیاں, ایک ماں باپ, ایک مرشد تے ایک رب. یہ دو نقطے نے, یہ میں پیش کر کے ہر محفل دا آغاز کرنا. تیسرا تے آخری نقطہ ہے کہ جگنو جنگل جا رہا سی نا, جگنو اوہدے کول پروانہ لگیا, وہ پروانہ جگنو نو ٹچکر کر کے کہندا یار تو پیچھے اگ بالی کدی انج جانا کدی انج, میں پروانہ وا میرے نال آ وہ شمع بلدی سڑ کے مر جائیے. وہ جگنو کہندا پروانے تو میرے تو بہت نکا ہے. وہ پروانہ کہندا میں کیویں نکا یار, میں شمع تے سڑ کے مر جو جانا ہے تو تو میرے تو کیویں بڑا ہے. جگنو کہندا پروانے تیرے میرے چ اے فرق ہے, تو پرائی اگ تے سڑن چلنا میں اپنی والی. واہ جی واہ, سمجھ آئی گل دی سجنوں؟ میرے کے متروں
ਤੁਸਾਂ ਇੱਕ ਨਾਰਾ ਬੁਲੰਦ ਕਰਨਾ ਤੇ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲਜਪਾਲ ਕਰੀਮ ਅਲੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਪੇਸ਼ ਕਰਕੇ ਜਸ਼ਨ ਦਾ ਸਮਾਂ ਤੋਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੇਸ਼ ਕਰਾਂਗਾ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਦੋ ਸ਼ੇਰ ਅਮਲ ਦੇ
یوں ہی غیور کی ماں پھر نہ پلٹ کر آتی آئی ہے مال کر کعبے نے پکارا ہوگا آئی ہے مال کر کعبے نے پکارا ہوگا اس کو پھر لازم نبیوں نے سوارا ہوگا حق نے اپنا ولی جس گھر میں اتارا ہوگا نعرہ حیدر لو دوستو اے لجپال کریم علی پاک دی بارگاہ وچ حاضری دیتی ایک شعر توصیف دا سماعت فرماؤ تے میں عارفانہ کلام شروع کراں سجنوں بیلیوں متروں جنگ نہروان علی پاک تشریف لیا رہے نے اس لشکر چ ایک بندے دا نام نسیر ہے اودے دل چ خیال آیا کہ مال غنیمت بھی بڑا ہے اگے دریا آ گیا ہے تے پار کیویں جاواں گے ٹھاٹھا ماردا ہے تے جس لشکر نال مولا علی ہونا اوتھے انج دا خیال نہیں ہونا چاہیے جی جی نسیر نو آواز ماری مولا علی سرکار نے او نسیر آیا سرکار فرمایا جا دریا دے کنڈے تے جا ایک مچھی دا ناں کنتیس ہے اونوں آواز دئی جدوں باہر آوے نا تے اونوں پچھی پانی پانی تھوڑا تے بہتا کتھوں ہے اس بندے دے وال چ گل نہیں ہے اونے کنڈے تے جا کے آواز دتی کنتیس ایک مچھی نہیں پنج مچھیاں باہر آئیاں وہ کہندیاں جی ساڈے پنجاں دا ناں کنتیس ہے توں کینوں ملنا ہے تھوڑا جا بولو تے صحیح یار کینوں ملنا ہے سرکار دے کول واپس گیا کہندا جی او پنج آئیاں ہیں سرکار فرماندا نے ایس نسل دی تو ملنا ہے او میں صدقے جاواں پانی دی مخلوق دی نسلاں دے ناں جانن والے ذات دا ناں علی ہے جس نے او گل ہوئی نا تے کو مچھی دے کول جا کے نسیر آکھدا ہے کہندا مولا دا حکم ہے وے کہ سانو ویکھ کے دسو پانی تھوڑا بہتا کتھوں سی پار جانا ہے او پنجے مچھیاں ہس پیاں تے او نسیر پوچھدا تسی ہسیاں کیوں تے اگو مچھیاں یک زبان ہو کے اس بندے نو آکھدیاں نے تشریف رکھ لین دوست جس نے دوستو وہ بندہ نروس ہو گیا نسیر انہیں کہا تسی ہسیاں کیوں پجے تے مچھیاں یک زبان ہو کے کہندیاں تیری عقل تے ہسیاں اس آکھیا کیوں تے کو مچھیاں آکھدیاں نے رہ کے بابے غم متے بی جاہل رہو رہ کے بابے
فرمائی لجپال کریم علی پاک دی بارگاہ چ پانچ سات منٹ دی حاضری ہے انشاءاللہ اس تو بعد میں ہیر شروع کرنی ہے تو شعر سنو علی ہے راستہ علی ہے منزل دلوں کا رہبر علی تشنا دہن رہے گا نہ کوئی تشنا دہن رہے گا کہ جام کوثر علی ہے نہ کوئی تشنا دہن رہے گا کہ جام کوثر علی ہے چک چکا لو جی جدو میں ہیر شروع کر لی نا ادو میرے اگے کوئی نہ آئے میری ہیر ترہ جاتی ہے کی خیال ہے خدا سے تحفہ نماز پایا بسم اللہ بسم اللہ میرے بڑے محترم تشریف لیکن ہے پیچھے نے تو میرے تھوڑا جہا انج کرنا پینا کرنا ہے تو تہاڈی نظر شیر ہے خدا سے تحفہ نماز پایا علی سے سوزو گداز پایا خدا سے تحفہ نماز پایا علی سے سوزو گداز پایا پکار کرتا ہے بے کا نکتا پکار کرتا ہے بے کا نکتا عظیم گوہر علی علی ہے پکار کرتا ہے بے کا نکتا عظیم گوہر علی علی ہے اور اس کلام کا آخری شعر حضرات محترم نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں جڑا جناب علی نو انعام ملیا کیڑا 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 علی پہ پہ انعام مصطفیٰ کا جو گھر بسایا ہے مرتضیٰ کا علی پہ پہ انعام مصطفیٰ کا جو گھر بسایا باغ جنت کی جو ہے ملکہ کہ باغ جنت کی جو ہے ملکہ اسی کا شوہر علی علی ہے جی بسم اللہ میں نا جی جی ٹھیک ہے حضرات محترم وارث مست الست دے شربتاں دا وارث حسن تے عشق دیاں بازیاں نے
وارس او بھی کم بنا دے جڑے کم وگاڑے نے قاضیاں نے. وارس عشق دے باغ دے وچ بیٹھا کرے لفظاں نال گلکاریاں نی, کتے پریم دی ونجلی وجدی ہے کتے عملاں واج خواریاں نی, او کتے کانو دے کے کونج جٹی بازاں نال پیا لیندا اڈاریاں نی. وارث شاہ ہے پیر انہاں عاشقاں دا جنہ جت کے بازیاں ہاریاں نی. حضرات محترم, اس طرح ایک لائن میں تواڈی نظر کرن لگا سجنوں بھائیو مترو, وارث شاہ دا وطن جہان سارا وارث چند ستارے دی گل کردا. اے حضرت واصف علی واصف صاحب نے جڑا خراج تحسین پیش کیتا ہے, وارث شاہ دا وطن جہان سارا وارث چند ستارے دی گل کردا جدے عشق نو عاشق ایمان آکھن, وارث اس پیارے دی گل کردا او جڑا لیلۃ القدر وچ نظر آوے, وارس اس نظارے دی گل کردا تے وارس ایک رنجیتے دے روپ اندر سارے گرودوارے دی گل کردا. حضرات محترم, ایک کردار نے میں صرف ایک منٹ لا کے دسنا ہے, ہیر روح ہے راجہ کلبوت ہے کھیڑا اسرائیل ہے سہتی موت ہے, اسی طرح ایالی منکر نکیر ہے, تے ایک کردار وچ کئی دو دا او میں کے گل کر رہا سا, مینوں انڈیا چ ایک بندہ پوچھدا ہے کہندا جی کئی دو پایا کیوں آ بارشاں دے وچ, میں کہیا کملیا جی کئی دو نہ ہوے تے عشق دا سواد ہی نہیں آندا, کی خیال ہے؟ اس واسطے دوستو اینوں الہامی کلام سمجھ کے سماعت کرنا, مینوں میرے بھائی سکلین نے ایک دو شعراں دی دا حکم بھی کیتا انشاءاللہ او بھی پیش کراں گا. ہیر دی ماں ملکی کہندی ہے جی تیرے مکھ تو لالیاں رس گئیاں کنے بولاں دا سا اڈا دتا, گلی لکڑی مانگ پئی تھک نہیں ہے کدے بول بلے عطا دتا, اسی چودھری مڈھ قدیم تھی آ توں تے بھرم وکار مجا دتا, اے تیرے بے مہارے شباب اتے کیڑے سوز نے رنگ چڑھا دتا. سماعت کرو جڑا ہیر نے کو جواب دتا ہے بارشاں دے کلام تو پہلو خراج تحسین سماعت سی مو. جی خان صاحب, نعرہ حیدری سبحان اللہ, اجازت سو Yeah.
ਤੁਲਾ ਲੱਗੇ ਉਹ ਜੰਗ ਮਾਏ Thank you.
ਮੇਰੀ ਕੰਡ ਪਿੱਛੇ ਬੜੀ ਵੱਡੀ ਇੱਕ ਹਸਤੀ ਬੈਠੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਵੀ ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਆ ਤੇ ਉਹ ਮੈਨੂੰ ਦੱਸ ਰਹੇ ਸਨ ਜੀ ਆਪਣਾ ਸਕਲੈਨ ਬਾਈ ਜੀ ਸਾਡੇ ਕੋਲੰਬਸ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਉਹ ਚੌਹਰੀ ਲਿਆਕਤ ਸਾਹਿਬ ਨੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਤੇ ਦਰਵੇਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਮੇਰੇ ਹੱਥ ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ ਤੇ ਉਹਨਾਂ ਵੀ ਜੋਗੀ ਦੀ ਇੱਕ ਗੱਲ ਲਿਖੀ ਹੈ, ਮੈਂ ਚਲੋ ਤਰਜਮੇ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਮ ਔਰ ਅਮਲ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਏ, ਸਮਾਤ ਫਰਮਾਓ। ਜੋਗੀ ਢਿੱਲਿਓ ਇਸ਼ਕ ਦੀ ਜੋਗ ਲੱਗੇ, ਕਲਬੂਤ ਦੀ ਸ਼ਾਨ ਆਇਆ Thank you.
Thank you.
ਰਮ ਮਲਵਾਣਿਆ ਕਾਜ਼ੀਆਂ ਖੇੜਾ ਹੋ
رب غریب نوازیاں دا وارث شاہ حقیقی دی لین لذت چکھ کے لون مجازیاں سکلین بھائی نے جڑے شعر کا میرے حکم کیتا سی وہ شعر سماعت فرماؤ کہ رانجا بال نہ تھکے عرض کرتا ہے سانو جوگ دی ریج تکنی سی کیتے
شمال
جنوب کیتے اس زلف زنجیر محبوب دینے وارث شاہ جے مجذوب کیتے
ਇੱਕ ਦਿਨ ਪਖੜ ਨਚੋੜਨਗੀਆਂ ਕਿਆ ਅਨਪੁਣੇ ਲਹੂ ਜੋ ਨਿਤ ਪੀਂਦੀਆਂ ਨੀ ਲੱਖ ਕੰਜਰੀਆਂ ਨੂੰ ਕਦੀ ਦਿਲੋਂ ਮਹਿਬੂਬ ਨਾ ਉੱਠਦੀਆਂ ਜਦੋਂ ਉਖਲੀ ਘੱਤ ਛੜੀਆਂ ਜੀਓ
جس یاری وچ لالچ ہووے
جی اگلے پروگرام سے سارے دوست انتظار کرو، لہٰذا میں ویڈیو جڑی ہے کٹ کر لیں، بعد میں 10 منٹ کا خیر کر لیں سر.